منهنجو يار سڪو ڪالا. ڪٿي آ مان ڪالا؟ بس يار ڪالا نه. سڪندر يار خوش آهين؟ الحمدلله دعائون توهان جو ڪالو ڀاء. بس وڏي عرصي کان پوء اچي مليا آهيون. ڏاڍو ڀلو يار وي وي منهنجا يار وي. يار سڪندر تون اوچتو هتي خير ته آهي يار؟ ها يار ڪالو ٻيو ته سڀ خير آ پر ڪنهن مسئلي جي ڪري شهر جي پوليس سڄي منهنجي پويان پئجي وئي آ انهيء ڪري سوچيم ته يار هلي وڃان ٻه ٽي ڏهاڙا جو اتي رهي اچان جيستائين پويان مسئلو وڃي ٿڌو ٿئي تيستائين سوچيم ته يار ڪالو سان ملي اچان. گهٻرائڻ جي ڪائي به ڳالهه ڪانهي يار سڪو. ڪالو جو جيئرو ويٺو آ. ڪالو تنهنجي مٿان سر ڏيندو. آخر پراڻو يار آهين. بس هڪڙو خيال ڪجانء سڌو، ڇڙو پوليس کان متان توکي سڃاڻي نه وٺي. بس ايتري ڳالهه. ڪالو ته سڃاڻي ٿو. سڪوء جا روپ هزارين تي هزارين. هي ڏس. هي ويو. يم نه ٻيو سمجهي نه لڳا ٿو نه ڳوٺاڻو. واھ ري واھ سڪو واھ ري واھ اهي فن ته تو ۾ پراڻا آهن يار. اهي به ته منهنجي پنهنجي دادا سيکاريا اٿئي مونکي شهر ۾. واھ واھ. چي جاٿون رهين جاٿون جو ويس اتون جو لباس. واھ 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 واھ. جمعدار لڳي ته ٿو ڌاڙيل اچي وئي بابا ڀڄ ته ڀڄ هاڻي. اڙي پوء ڏي پيرن تي. اچ ڇو ڇو اچ بابا مري وياسين. جمعدار ڀڳو ٿيو وڃي پيرن تي ڏني. بيهه تون به ته ساڻ وڃ بيهه. بيهه بيهه بيهه. جمعدار ڪاڏي ٿا ڀڳا وڃو؟ ڪاڏي ٿا ڀڳا ٿا وڃن؟ ڪاڏي ٿا ڪاڏي؟ هيڏي هيڏي ويو هيڏي. جمعدار صاحب هي لڳي ته ٿو جانو آ. اڙي جانو جانو بابا. اڙي وٺ. جمعدار صاحب هيڏي ته وڏو ٻيلو لڳو پيو آ ايڏي وڏا ڌاڙيل هوندائي اچ ته بابا هلون. او نڪر اچ نه مرون ته نه هتي. اچ ته سر بچاء سر بچاء بابا. ڪالو، مان ته شهر ۾ ڪيئي حسين سهڻا ڏٺا، پر هتي ڳوٺ ۾ به ته قهر لڳو پيو آهي، قهر. ڪير آهي اها ڇوڪري ڪالو؟ اها اها منهنجي وڏي ۾ وڏي دشمن جي مڱ آهي. مان به ته ٻڌان تنهنجو دشمن آهي ڪير؟ اهو منهنجو وڏي ۾ وڏو دشمن جانو آهي، جانو، جانو آهي. جانو، تون گهٻراء نه، سڪو هاڻي اچي ويو آهي، اچي. تون ڪنهن ڳالهه کان نه گهٻراء. ها سڪو، ان جانوء کي ته ٽانڊا ڏيڻا آهن، ٽانڊا. ڇو ته ڪالوء جي زبان به ڪاري آهي، جيئن چوندو آ، هونئن ئي ٿيندو آ. چڱو، هلون ٿا. اچو. هاڻي هي ڪڪڙ وڙهندو هي واهه ري واهه بنگلا ڪڪڙ ڏسو کڻي آيو هاڻي ڪڪڙ ته هي منهنجي يار ڪمرو جو هي هي ڪڪڙ ڏسو هي رنگ ڏٺو ٿي ڪڪڙ جو. اڙي دا هي ڪڪڙ آ ڪڪڙ هيٺ لاهي ته خبر پئي ٿئي. لهي ٿو. ها هيٺ لهي ته خبر پئي ٿي. اهو ته راڄ ڏسندو سڄو ڳوٺ ڏسندو هي ماڻهو ڇو ميڙيا آهن هتي. اڄ. اڄ واهه واهه ٿيندي. آمريڪا جو ڪڪڙ آ، جڏهن مان اتي جهاز هلائيندو هوم، اتي مون کي هيلي گفٽ ڪيو. هن جو رڪارڊ آ باقاعده. ربو هن زندگيء ۾ ڪڏهن ڪڪڙ هارايو نه اٿئي. اڙي رک شرط ته پوء رکون نه هن ڳوٺ وارن سان. اهڙو بنگل سان ميلو ڪبو جو دنيا ڏسندي، راڄ ڏسندا باقاعده. بي منهن ڏسان هيڏو. هيڏو ڏسان ٿو. هيڏو. يار اک خراب اٿسي. باقاعده. خراب اٿسي. ها سائين توکي موڪل آ بنگل. هي ڪڪڙ ڪو معمولي ڪڪڙ ناهي، ڪمروء جو ڪڪڙ آ يار منهنجي. ڪمروء جو. اڙي جانو توکي خبر ئي ناهي باقي هي بنگل جو ڪڪڙ آ بنگل جو. تون ڇڙو هيٺ لاهيس. چوين ڇا ٿو بنگل؟ اڙي لاهي ميل تي خبر پئي ٿي. ها رک شرط جيڪي به رکين. خالي ڊاڙا نه هڻ بنگل، ڊاڙا نه هڻ ڪڪڙ تي. شهزادي. اڙي بابا ٽن ڪلاڪن کان مٿو ٿا هڻو منهنجي هوٽل تي ويهي جان محمد ڏسون تون به لاهه ڪڪڙ ادا تون به لاهه پاڻ هتي ئي خبر پئجي ويندي ڏسو نه ڪنهن جو ڏاڍو آ ڪڪڙ. باقاعده پئسا آهن. بابا ها ها لڳي شرط لڳي. اٿي پيا ها کوڙ پئسا. کوڙ بابا لاهيو ڪڪڙ ها شروع ڪيو ڏسو هتي پاڻ خبر پئجي ويندي. ڪڪڙ ڏسو ڪڪڙ. ڪڪڙ. خبر پئجي ويندي هاڻي ٿوري دير کان پوء. وڏا ڌوڙ ئي نه ڏسندي. اچ اچ لاهه بغل هيٺ لاهه ڀوڳ. پوليس وارا او سفر سفر ڌڪو ڏي. صاحب هڪ ته ڳالهه ٻڌ. جي. هنن جي هوندي اسان پوليس وارا ڌڪو ڏيون اسان جي بيعزتي ناهي. اڙي پوء جي ارا هنن کي ئي ڌڪو. صاحب هنن کان ڪيئن ڌڪو ڏوايان ڀڄي نه ويندا. لاهوري ڌڪو ڏيان. لاهوري گاڏي کي ڌڪو ڏيان. حاضر صاحب حاضر. بس سڌري ڪئي ويٺا. توکي به ڏيون ٿا ڌڪو صاحب توکي به ڏيون ٿا. توهان ويهو ته مان ڌڪو ڏيان. ڌڪو ڏي. توهان ويهو ته مان ڌڪو ڏيان. هليا ڪمرو پاڻ ڌڪو ڏيون گاڏي کي ٿا. ڌڪو ڏي ڙي تون ڌڪو ڏي. ڌڪو ڏي ڙي ڇورا ڌڪو ڏي. ڌڪو ڏي ڌڪو ڏي. اڙي چيو مين صبر ته پاڻ ڏي ڌڪو هن چورن کي ڇو ڏيارائي. جمعدار صاحب اهڙا ڪي بيستا هيا آهن عزت وارا نه هيا ته ڀڄي ويا نه. هي پري هٿ ايندا. ماري ڇڏ. ڏاڙهي آ.